السلام علیکم۔ واجہ، یک دگہ قصہ واناں، قصہ نامی ترمذی قصہ۔ ترمذی قصہ کہ قصہ جنوک واجہ ڈاکٹر فضل خالق تے کتاب الس در۔ انشاءاللہ شمارا شاد بیت۔ ترمذی قصہ۔ ہست ات یک بادشاہے۔ بادشاہ خدائے ذات پاک انت۔ آ چار کرگ و کلیڑے بادشاہ انت۔ ہست ات یک مردے، ہست ات یک مردے جنے، آہاں یک جنکے زہگے بوت۔ آہاں یک جنکے زہگے بوت کہ آئی نامش ترمذ کت۔ سال و ماہ دیر گوزان ات۔ دپ ءِ ہبر زوت گوزیت۔ ترمذ رست و لائق بوت۔ یک روچے گوں ہلک ءِ جنکاں کنڈ ءَ آپ ءَ روت۔ یک روچے گوں ہلک ءِ جنکاں کنڈ ءَ آپ ءَ روت۔ آپ ءَ سر بنت کہ بورسوارے کیت۔ ایشان گندیت و چہ جنکاں آپ پہ ورگ ءَ لوٹیت۔ ایدگہ جنک آئی را وتی کاشی درپ ءِ آپاں ٹال کن انت و بلے ہمے مردکار گوشیت، من ترمذی ءِ دست ءِ آپاں ورگ لوٹاں۔ ترمذ کاشی ءَ آپ ءَ چہ پر کنت و پہ مردک ءَ شہار دنت۔ مرد آیان ءَ گیپت۔ مرد آیان ءَ گیپت و یک لحظے، مرد آیان ءَ گیپت و مرد آیان ءَ گیپت۔ ہنچو دستاں پہ ترمذی بازواں دور دنت و آرا چاپیت۔ آرا چاپیت و وتی نریان ءَ، وتی نریان ءِ چک ءَ، نریان ءِ چک ءَ کاریت۔ نریان ءَ تراس دنت و سک گشادی ءَ روت۔ جنک گریوان بنت و ہلک ءَ کاینت۔ ہلک ءَ کاینت و ترمذی پت و ماتان حال دینت۔ ترمذی دوری و زہیراں پت و مات ہنچو گریوانت کہ چمش کور بنت۔ دیر و زیر ءَ حال چران کنت۔ روت ترمذی ناکوزاتک ءَ سر بیت۔ آ وہدی ناکوزاتک برات بنت۔ آ وتی درملکی گڑا یلہ کنت، یلہ کنت کئیت ترمذی ءِ پت و مات ءِ کرا۔ آیان ءَ پہ کوری ءَ گندیت، اشتران یکجاہ کنت، لانٹوانش دیما دنت، جستش کنت، گوشیت، زردگ ءِ لانٹوان ورے، من ءَ کدی ترمذی جاہ ءَ سر کنے؟ ہمے اشتران گوشیت، زردک ءِ لانٹوان ورے، من ءَ کدی ترمذی ءِ جاہ ءَ سر کنے؟ آ گوشیت، سیمی شپ ءَ۔ ایشی ءَ یلہ دنت و گیپت سہرک ءَ۔ سہرک ءَ جست کنت، لانٹوان ورے، کدی من ءَ ترمذی ءَ سر کنے؟ آ گوشیت، پنچمی شپ ءَ۔ آ ایشی ءَ ہم یلہ کنت۔ نوں گیپت سبزک ءَ۔ سبزک ءَ گوشی، لانٹوان چاریناں، من ءَ تو تاں کدی ترمذی ءَ سر کنے؟ سبزک گوشیت، چم گوں چم ءَ کوس ءَ نہ ڈکیت کہ من ترا سر کناں۔ سبزک ءِ رہت ءَ جل کنت و پاکڑہ ءِ سرا دنت و پادان ءَ لیٹینیت۔ گڑا چم گوں چم ءَ، چم گوں چم ءِ کوس ءَ نہ ڈکی کہ آ کرمزی ءِ ہلک ءُ میتگ ءَ سر بیت۔ گندیت لہتے شوانگ انت، گوک ءُ ہشتران انت، آ وش گٹی الہان کنت۔ من ءَ 130 سال انت کہ من کرمزی ءِ مات ءِ کاسد آں۔ شوانگ گوشنت، چپ! کرمزی مئی بی بی انت۔ دیمترا روت داں گندیت کہ پرے زالبول انت، چاہ ءِ آپ ءَ کشگا انت۔ پدا گوشیت، من ءَ 130 سال انت کرمزی مات ءِ کاسد آں۔ آ گوشنت، بس کن، بس کن ئے نام گوں مرد ءَ، کرمزی مئی بی بی انت۔ بس کن ئے نام گوں مردی ءَ، کرمزی مئی بی بی انت۔ آ گپ نہ کنت، دیما روان کنت، گڑا ہلکے گندگ بیت۔ ہلکے گندگ بیت، آ مہری ءِ دیم ءَ پہ ہمے ہلک ءَ دنت۔ نزیک ءَ روت داں چار پنچ گونڈو انت، گوں ایشرکاں گوازی انت۔ آ پدا الہان کنت ءُ من ءَ 130 سال انت کرمزی ماس ءِ کاسد آں۔ گونڈو گوشیت، کرمز منی ماس انت۔ آ وتی گونڈو ءِ گپاں اشکنت۔ کرمز، آ وتی گونڈو ءِ گپاں اشکنت کہ کرمز منی ماس انت، گڑا کونٹے جنت کہ منی مردمے بیت بلکہ، بلے اے وہد ءَ کرمز وتی سرگ ءُ لاش ءَ گوپگ ءَ بیت۔ گوشیت، مارا کلگ نئیلی۔ گوشیت، سر منی گواپ ءَ، دست ماں مہری ءِ پتنتاکاں۔ سر منی گواپ ءَ، دست ماں مہری ءِ پتنتاکاں۔ بزاں تو ہر کسے بیا، من گٹ آں۔ ناکوزات ہشتر ءَ کل ءِ کش ءَ جکینیت ءُ گس ءَ روت۔ سلام ءُ وشہتی دست ءُ دراہی بنت ءُ گوشیت، من تئی رند ءَ اتکگاں۔ ماس ءُ پس تئی زہیراں چماں کوراں، تو چون کن ئے؟ آ گوشیت، تو وتارا روچ جنگل ءَ بدار، تو وتارا روچ جنگل ءَ بدار، شپ بیت تو نزیک ءَ اے جاہ ءَ بیا، من کایاں۔ من کایاں۔ ناکوزاتک روچ ءَ وت ءَ جنگل ءَ داریت ءُ شپ ہما جاہ ءَ کیت کہ گوشتگی۔ ادا کرمز وتی گد ءُ پچان ءَ چنت ءُ نز کاریتش۔ زہگان ءُ مردمان کنبر کنت ءُ دنت۔ زہگان ءُ مردمان کنبر کنت ءُ دنت۔ زہگ ءُ مردم واب کپنت۔ آ چہ بستر ءَ پاد کئیت، وتی چیزان ءَ زوریت ءُ کئیت پہ ناکوزاتک ءَ۔ گندیت کہ مہری جکتگ۔ مہری ہمے سبزک انت۔ گندیت مہری جکتگ، ہر دو مہری ءِ چک ءَ نندنت۔ مہری چست بیت، چو شاہین ءَ روت، داں یک جاہے کاینت دمبرنت۔ پہ دم ءِ بالا آرگ ءَ درچک ءِ ساہگ ءَ نندنت۔ ناکوزاتک ہمینچو شپانی بے وابی ءَ آئی دل پہ واب ءَ روت۔ سری گہار ءِ زانسر ءَ بیت ءُ گہاری سر ءِ پٹگ ءَ بیت کہ گہاری چماں ہرسے پٹی برات ءِ گل ءِ سر ءَ کپیت۔ انچو واب ءَ چہ جاہ سریت، گوشی کہ ہاں، کے گندئے؟ لشکر پیداک انت، ترا جننت، من ءَ برنت۔ گوشی، وت ءَ مونجا مکن، برویں۔ وت مونجا مکن، برواں۔ روان بنت، دو سے منزل برنت، پدا جاہے ساسارنت۔ پدا جاہے ساسارنت۔ لشکر کیت و رسینیتش۔ گہارے چمانی ہرس پدا کپیت، گوشیت، ترا جننت و من برنت لالو۔ لشکر چپ و چاگرد ءَ مان تریت۔ جنگ مچیت۔ جنگ وتی زور ءَ روت، گڈا چپ بجن لالو، راست بجن لالو، چپ بجن لالو، راست بجن لالو، سور تباہی مرد ءَ مجن کہ چکانی پتیں۔ سور تباہی مرد ءَ مجن کہ چکانی پتیں۔ ناکوزاک پسہ دنتی۔ چپ جنین دادل، راست جنین دادل، سور کبائیں مرد دل ءِ دل ءَ دریں۔ سور کبائیں مرد ءَ دل ءِ دل ءَ دریں۔ لشکر سجہ جنت و کشیت و وتی ہلک و میتگ ءَ سر بیت۔ کرمز وتی آستونک ءِ لب ءَ تنکیں، وتی لب ءَ، کرمز وتی آستونک ءِ لمب ءَ تنکیں کنت و ماس و پس ءِ چمان لگاشیت۔ مات پت ءِ چمان لگاشیت، داں ہر دکانی چمان پچ بنت۔ گڈا درست ہور یکجاہ بوتنت۔ من ءَ داتش زرے، من کت گبرے، لڑت و مرگ ءَ دات ترے۔ لڑت و مرگ ءَ دات ترے۔ چی پد ونا توسات۔ من ءَ داتش زرے، من کت گبرے، لڑت و مرگ ءَ دات ترے۔ یونس فیض ءِ منت ءَ واجہ ڈاکٹر فضل خالق۔ زندگ باتی واجہاں، زندگ باتی۔